السلام علیکم، کیسے ہیں آپ لوگ؟ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ آج ہمارے گاؤں میں بلدیاتی انتخابات ہو رہے ہیں، تو میں جا رہی ہوں اپنا قومی فریضہ انجام دینے۔ چلیں، آج میں آپ لوگوں کو اپنے گاؤں کا پولنگ اسٹیشن دکھاتی ہوں۔ یہ ہے حسین۔ حسین، کیا کر رہے ہو؟ موبائل دیکھ رہا ہوں۔ ووٹ کاسٹ نہیں کرو گے؟ نہیں، نہیں۔ کیوں؟ فائدہ نہیں ہے۔ کیوں فائدہ نہیں ہے؟ یہ تو آپ کا حق ہے۔ نہیں نا، ووٹ دینے کا فائدہ ہی نہیں، کوئی کچھ کام ہی نہیں کرتے یہاں پہ علاقے میں۔ آپ تو اپنا فرض نبھاؤ۔ نہیں، نہیں، فرض ہی نہیں نبھانا مجھے۔ CNIC بنا ہوا ہے یا ایسے ہی ڈینگے مار رہے ہو؟ بنا ہوا ہے، بنا ہوا ہے۔ بالاچ۔ ہاں۔ ووٹ کاسٹ کرنے جا رہے ہو؟ نہیں، شناختی کارڈ نہیں ہے ابھی، 15 سال ہے نا میرے کو۔ آؤ، 15 سال کا ریشے دیکھو۔ نہ، اس کا NIC نہیں بنا ہوا بالاچ کا۔ حسین کا بھی NIC نہیں بنا ہوا، اس لیے یہ دونوں گھر پہ ہیں آج۔ میں جا رہی ہوں اپنا ووٹ کاسٹ کرنے۔ امل، امل، حسین، ووٹ کاسٹ کرنے نہیں جا رہے؟ نہیں، نہیں۔ کیوں؟ NIC نہیں بنایا ہمارا۔ کیوں نہیں بنایا NIC؟ ہم ابھی چھوٹے ہیں، بڑے ہو کر جائیں گے۔ حسین، آپ کیوں نہیں جا رہے؟ میرا بھی CNIC نہیں بنا۔ ابھی آپ لوگ کم عمر ہو۔ جی، جی۔ نیکسٹ ایئر انشاءاللہ آپ کا ووٹ کاسٹ ہوگا۔ نیکسٹ پہ میں خود کھڑا ہوں گا الیکشن پہ۔ میرا انتخابی نشان کیا ہوگا ببلو؟ کیو موبائل۔ ہاں؟ کیو موبائل۔ کیو موبائل ہوگا، سب کو کیو کیو موبائل دوں گا، وہ بٹن والے۔ صحیح ہے۔ 410۔ جا رہے ہیں ہم لوگ ووٹ کاسٹ کرنے کے لیے۔ یہ جا رہے ہیں سب ووٹ کاسٹ کرنے۔ صبا، کہاں جا رہی ہو؟ ووٹ دے گا۔ پہلے کبھی ووٹ کاسٹ کیے؟ نہیں۔ کیوں؟ منا یہ شناختی کارڈ نہیں بنتا۔ NIC۔ یہ افروزہ، آپ بھی ووٹ کاسٹ کرنے جا رہی ہو؟ آؤ۔ پہلے کبھی ووٹ کاسٹ کیے؟ وہ بڑی ہے، افروزہ بڑی ہے صبا سے۔ آمنہ، تو وتی ووٹ کیا دے؟ استاد شکیلہ۔ ہاں، حق نہیں بس گئے نا میں۔ زرین، زرین بھی روگی ووٹ دے گا۔ ملائکہ، تو کیا ووٹ دے، مولانا یا؟ مولانا یا۔ چیا وجہ؟ مئے استاد بیت، من وانینتگی۔ وتی استاد ووٹ دے۔ ہاں۔ صبا، تو وتی ووٹ کیا دے؟ ما وتی استاد شکیلہ۔ واہ واہ۔ مولانا یا۔ مئے ماشاءاللہ فیملی بلائے، ما بڈے کسی سوبی نشتگی، سک سردی بیتا۔ یک شاں اوٹ شروع بیتگاں، صوبہ وتی چم لڑینتگاں، اوٹانی سرا پانگ بیتگیں۔ آ لے مغربا اے رندی برے چہ مئے دلا نگوشتا۔ روگا اے رندی جکشن بھی نہیں نہ، یک شاں جکشن بیتا، گانا بجانا بیتا۔ مئے میتگا چہ بازی کسے اوشتاتا بیتا، اے رندی کلی استاد شکیل ایں، استاد شکیل تو دانے ملے جکشن نکاں۔ ما اتکیں باجی مریم لوگا، مریم چاری اوٹ داتا تینا۔ اوٹ داتگی؟ اے، تئی ماتا اوٹ داتا گزین؟ مالو شتا؟ آؤ، ظاہری۔ ادا ما اتکگی تی کارڈانی کشگا، اوٹ نمبر 1 دیرگا۔ منی ماتا دی۔ صبا مننگا دے۔ مننگا دے۔ چارانی۔ اے کارڈ میں۔ ہاں۔ اے مننگی۔ اے ملائکہ ئیگی۔ منی، منی شے ملے۔ دروگ چیا بندے کاکی آمنہ نہیں۔ نی مارا ہوگی۔ پولنگ۔ نی مارا ہوگی تی پولنگ بوتا۔ انی رشیں سوبی سرد بیتا کس نیتکا۔ بارے، ما پر من ندانتا کئی نہ، اوٹاں کئی اوشتاتا۔ ما ہمشی راگی بوتا وتی پولنگے۔ اسکولانی بچکانی گا میں پولنگ بوت لگتا۔ نی توکا چاریں۔ یک شاوایدا پولیس، رینجر، سیرندی ہچ نے۔ لائن بلا ایشیں۔ اے مئے پولنگ بوت ایشیں، توکا چو رشیں۔ نشتگاں ایجنٹاں۔ اے لائن اے، پشت اے لائن انگا بلا اے، مانے کمیت کہ توکا رستگیں۔ ادا نوکی ما اتکگیں، تئی باری اتکا مئے نوکی چو رشیں۔ صبا اسسٹنٹ پریزائیڈنگ آفیسر نا۔ انچو سستی، ہمشی رشی بڑا انتا میں۔ کمی وار پیری نا پمیشکا۔